پيارا ٻارو، باجي گل بانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. پطرس يسوع وٽ اچي ٿو. يوحنا هڪ باب. يسوع بچائڻ وارو هتي آهي. سڀني کي ٻڌائي ڇڏيو. هو آخر ڪڏهن ايندا؟ سورن وڏي مشڪل سان انتظار ڪري رهيو آهي. هو بار بار دري ڏانهن وڃي رهيو آهي. اما، بابا ڪڏهن ايندا؟ هاڻي وڌيڪ دير ناهي. انهن کي اڄ ئي پنهنجي ڪم کان پوء گهر اچڻو آهي. مان اميد ڪريان ٿي ته هو گاڏين جي رش ۾ نه ڦاٿا هجن. هو اڄ منهنجي لاء نئين ڪمپيوٽر گيم وٺي اچي رهيا آهن. ڪاش هو هينئر ئي اچي وڃن. ڪاش هو هينئر ئي اچي وڃي. اسرائيل جي ماڻهن ڪيترائي سال اڳ اها ئي ڳالهه سوچي. هنن انتظار ڪيو ۽ اميد رکي ته هو جلدي ايندو، اهو بچائڻ وارو، جنهن جو خدا واعدو ڪيو. اندرياس کي بي صبري سان انتظار هو. هو ان جي انتظار ۾ هو جيڪو نجات ۽ امن آڻيندو. هن کي يوحنا سان گڏ رهڻ گهڻو پسند هو. هو هميشه هن جي باري ۾ ڳالهه ڪندو هو ۽ ان کي ڏٺو به نه هو. ۽ پوء اندرياس جي زندگي جو سڀ کان سٺو ڏينهن اچي ويو. هو يوحنا سان گڏ يردن درياء جي ڪناري بيٺو هو، جڏهن يوحنا اوچتو رڙ ڪئي. ڏسو، هو رهيو، يسوع بچائڻ وارو، جنهن جي باري ۾ واعدو ڪيل آهي. اندرياس ان پاسي ڏٺو، جتي يسوع بيٺو هو. هو رهيو، آخر هو هتي اچي ويو. اندرياس يسوع کي ڄاڻڻ چاهيو. هو پنهنجي دوست سان گڏ يسوع جي پٺيان هلي نڪتو. يسوع کي بلڪل صحيح خبر هوندي آهي ته ڪير هن کي ڳولي رهيو آهي ۽ ڪير هن کي ڄاڻڻ چاهي ٿو. هو واپس ڦريو ۽ پڇيو. توهان ڪنهن کي ڳولي رهيا آهيو؟ توهان ڇا ٿا چاهيو؟ توهان ڪٿي رهو ٿا؟ مون سان گڏ هلو، مان توهان کي ڏيکاريندس. هو وڏي خوشي ۽ جوش سان يسوع سان گڏ هليا ويا. هنن ڏٺو ته هو ڪٿي رهي ٿو ۽ سڄو ڏينهن هن سان گڏ رهيا. يسوع سان گڏ رهڻ ۾ سڀ کان وڏي خوشي ملي ٿي. ڇا توهان وٽ اها خوشي آهي؟ اندرياس جي خوشي جي ڪا حد نه هوندي. هو هن شاندار تجربي بابت ڪنهن کي ٻڌائڻ چاهيندو هو. ٻين کي به ٻڌايو. صرف ايترو ئي ڪرڻو آهي. توهان اڄ يسوع جي باري ۾ ڪنهن کي ٻڌائي سگهو ٿا؟ اندرياس سڀ کان پهرين پنهنجي ڀاء کي ٻڌايو. شمعون، اسان کي يسوع ملي ويو آهي. هو هتي ئي آهي. مون سان گڏ هل. تنهنجي لاء به ضروري آهي ته تون ان کي ڄاڻين. اندرياس جو جوش ڏسڻ جهڙو هو. شمعون پنهنجي ڀاء تي يقين ڪيو ۽ ان سان گڏ ويو ۽ ائين لڳي رهيو هو ڄڻ يسوع انهن جو انتظار ڪري رهيو هو. يسوع کي ان جي نالي جي به خبر هئي. تون شمعون آهين، پر هاڻي کان توکي پطرس سڏيو ويندو. هڪ نئون نالو. هن جو مطلب هو ته يسوع هن کي هڪ نئون انسان.